السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Docteur Saifi, médecin spécialiste en ORL, Borj Barrige. Ça fait longtemps que je n'ai pas fait de live parce qu'il y avait une accalmie vis-à-vis du Covid. Maintenant, nous avons un nouvel invité. C'est un variant. Il paraît que c'est le variant Omicron. Je ne sais pas si c'est le variant Omicron ou la alpha ou la bêta ou la gamma. Tout ce que je peux dire, c'est qu'il y a une nouvelle forme de la Covid. Il y a un virus qui est particulier. Il y a un virus qui ne pêche les virus qui fait. Mais ni le virus ni la première vague, ni la deuxième, ni la troisième. Il est un peu particulier parce que le malade il est asymptomatique. Il dit un malade, il se présente main douche à. Il n'a pas de fièvre, main douche il n'a pas de toux, main douche su'al. Il n'a pas de sueur, mais il n'a pas de diarrhée, main douche ishal. Il n'a pas de vomissement, mais il n'a aucun symptôme. Il dit le malade il dit, on est le jeudi, il dit j'ai vu deux malades, le mardi, كانوا ما بيهم والو، نهار الثلاثة ما كانوش مرضى. نهار الأربعاء حسوا une petite fatigue. اليوم يجي المريض يقول له راح نخدم في البيرو جيت نهز ستيلو طاح لي من يدي. Le stylo est tombé entre mes mains. طاح par terre. On va essayer une petite striction, une petite douleur de la gorge. Le variant là-bas, je pense que c'est lui, ça fait 4 semaines. 4 semaines, mais je pêche le khoreg. Il n'augmente pas, il n'entraîne pas une augmentation de la CRP. La CRP m'attlache. Dire le bilan le malade, il est dans un état dramatique. La CRP il y a 6-8. Donc la phase inflammatoire, elle n'est pas très importante. Le virus, il attaque, il attaque le système immunitaire. Comment peut-on le savoir? Une formule, une FNS. Le malade, une FNS, parce que les lymphocytes artères. Le malade, il dit, le premier jour de l'FNS, il y a des lymphocytes à 9%. Comme vous le savez tous, le Covid, la Covid, un malade Covid, quand il a un taux de lymphocytes qui baisse en dessous de 4%, il meurt, il meurt. Il n'a plus de défense. Donc, là, la dangerosité de le Covid, c'est le manque de symptômes. Il y a الإنسان ما عندوش أعراض. ما عندوش أعراض خلاص. هذه الخاصية الأولى، الخاصية الثانية il touche les personnes entre 30 et 50 ans. Le premier, deuxième et troisième, la première, deuxième et troisième vague, le virus, il a intéressé les diabétiques, les hypertendus, les obèses et les gens qui ont plus de 50 ans. كاين بزاف اللي يتوفاو وكاين اللي تعفاو. Donc, le virus, il attaque les sujets jeunes, entre 30 et 50 ans. Donc, la dangerosité, الخطورة تاعو يقيس الناس اللي هما جeunes، ماشي les jeunes de 15 ans ou 20 ans là, c'est entre 30 et 50 ans. ثانيا ما عندوش أعراض، il n'a pas de symptômes. Comment le détecter? Il faut faire une FNS. Donc, la vague, c'est le début de la vague. Il y a d'ici un mois, si tous les Algériens ne prennent pas leurs dispositions, ça va flamber. من على شهر ونص لو كاين الجزائريين كامل ما يديروش الاجراءات اللازمه راهي تكون كارثه اكثر من الفاغ الاولى والثانيه والثالثه. Quelles sont les dispositions ما هي الاجراءات اللي لازم يتخذها كل جزائري؟ دونك فتنا المرحله تاع لا بافيت كمان تاع الجليد الكوليك تاع التباعد ما عنده حتى معنى. الفيروس انتشر. الوقايه الوحيده هي اللقاح، سي لا فاكسيناسيون. Tous les pays du monde, surtout en Europe, ont été vaccinés. Donc en Allemagne, كاين كل يوم entre 70 et 100 000 nouveaux cas. C'est des cas positifs، يعني تلقى ديتيكتي تلقى الكوفيد اللي ماشي حالات خطيره. لماذا؟ لان 95% نتاع هذا السكان تاع المانيا ولا فرنسا ولا دايرين اللقاح، ils sont vaccinés.
حنا في الجزائر كاين اون غروند ماجوريتي اغلبيه الجزائريين ماهمش مدايرين اللقاح، ne sont pas vaccinés. انا راني نتساءل جو مو دوموند يعني اسكو كاين ان بيي في الموند، هل توجد دوله في العالم اللي موفره الشعوب تاعها 4 تيب دو فاكسان؟ ما كاين اوكان بيي او موند اللي راه موفر 4 تيب دو فاكسان سوف الجيري. عندك لو فاكسان امريكان جونسون، كاين لو فاكسان انجلي استرازينيكا، كاين لو فاكسان شينوا لو سينوفارم سينوفاك، وكاين لو فاكسان روس لو سبوتنيك. وفرت الدوله للجزائريين 4 انواع تاع اللقاح. ils veulent pas se faire vacciner، ما يحبوش يديروا فاكسين. وكاينين دوطر يعني هذو الجزائريين ils sont un peu spéciaux. يقول لك الطبيبه واش لو فاكسين ديالو ويناه؟ نديرو تاع الامريكان وديرو تاع الانجليز واش مليح. يعني ولا عنده ان منو كي شغل تقولوا تاكل فيون داشي ولا اونتركوت ولا المرقاز ولا مي نو tu n'as pas le choix. Tu n'as pas le choix parce que تروح en France يدير لك الفايزر ما عندكش لو شوا، تروح en Allemagne يدير لك le جونسون، tu n'as pas le choix دير لو فاكسان. هنا في الجزائر وفرهم 4 تيب دو فاكسان، يخيروا ما يديرش. جو دوموند جانتيروج لي مارك درت الفاكسان يقول لي ما درتش، علاه؟ الطبيب راني كبير فما عندي 70 سنه وعندي السكر وعندي لاتونسيون، قال لي ما ديريش. مي جوستومون انتي لازم ديري، vous êtes âgé, vous êtes diabétique, vous êtes hypertendu, vous êtes obèse، انتي ديري الفاكسان. دونك هنا في الجزائر يديروا الفاكسان بزاف، هما لي جون فهموا هذوك الكبار في العمر بلي حنا ما لازمش نديروا الفاكسان باسكو يقتلنا يبو نو توي. بون quelles sont les différentes procédures à suivre؟ راح ندير لو فاكسان، سي با تو الموند كي دوا تيتر فاكسيني، ماشي الناس كامل دير لو فاكسان. كاين لا بوبولاسيون سيبل، كاين دي جون كي اون في اللي دار الفاكسان من قبل اللي عندهم بلوس دو 3 موا ولا لي جون كي اون ايتي انفيكتي اللي مرضوا بالكورونا في لي 6 داني موا هادو قبل ما يدير اون تروازيام دوز ولا قبل ما يدير لو فاكسان تاعو يروح يدير لا سيرولوجي، يفي لا سيرولوجي يشوف لي زيمينوغلوبولين جي لي زي جي جي. هادو الناس اللي مرضوا بالكوفيد في 6 شهور الاخرين ولا الناس اللي داروا الفاكسان من قبل ما يروح يدير لو فاكسان يدير اون سيرولوجي يشوف لي طو ديمينوغلوبولين جي. Si le taux d'immunoglobuline G est supérieur à 5, ben il déche le vaccin. Il est immunisé pendant au moins 3-4 mois. Si le taux des immunoglobulines G est inférieur à 5, il doit se faire vacciner. Le reste de la population, ceux qui n'ont jamais été malades, il y a des limamatouches de Covid classe, parce que qu'il y a des gens qui ont une bonne immunité, il y a des gens qui ont le Covid, mais ils ne sont pas قبل ما ندير الفاكسان نروح ندير لا سيرولوجي، لقيت لو طو دي جي جي سوبيريور ا 5 ما نديرش الفاكسان، لقيت لو طو انفيريور ندير لو فاكسان. اون بليس دو لا سيرولوجي الانسان قبل ما يدير الفاكسان يعني يدير لا سيرولوجي ويدير مانابيك لا اف ان اس لا فورميلاسيون سونغين. سي ان اكزامان سامبل رابيد، il n'est pas coûteux مش غالي. واش نشوف في لا فورميل هذه هنا جو مادريس او بروفيسيونيل دو لا سونتي. يجي لو malade راح يدير الفاكسان ندير له اون فورمول لو فاريون هذا il va s'attaquer au lymphocyte. نشوف في لا فورمول هذيك اذا كان لقيت لو طو دو ليمفوسيت مليح ولقيت لو طو دو غرانيولوسيت اللي هما لي بولينيوكليير نوتروفيل مليح، هذا المرض اذا كان عنده لو طو دي جي جي تاعو انفيريور ا 5 يسمى راح يدير الفاكسان. مادام راح يدير الفاكسان لازم يدير لافاناس. إذا كان لو طو دو بولينيوكليير نوتروفيل لي غرانيولوسيت هما لقيتو مليح ولقيت لو طو د ليمفوسيت مليح يدير لو فاكسان. إذا كان لقيت لو طو د ليمفوسيت هابط ولقيت لو طو ولا لقيت لو طو دو بولينيوكليير نوتروفيل طالع ما نديرش، جو نفي با د فاكسان، جو في ريبورتي. دونك كاين 4 تيب، نوز افون لا شونس دافوار 4 تيب دو فاكسان في الجزائر. كاين لو جونسون امريكان، كاين لاسترازينيكا، كاين لو سينوفاك و سينوفارم وكاين سبوتنيك. واش الفاكسان دير؟ بون بور لي سوجي مالاد يعني الانسان اللي عنده لا طونسيون اللي عنده السكر اللي عنده لوبيزيتي ان كونسير منا لو فاكسان يعني لو بلو toléré par les malades ويندار en une seule dose c'est le Johnson. Ce n'est pas le meilleur vaccin. ماهوش هو المخير. Le vaccin المخير d'après mes constatations, j'ai suivi beaucoup de malades, هو le Sinovac.
بصح لو سينوفاك يندار اون دو دوز، يسمى دير لا بروميير دوز، زيد تستنى ان موا دير لا دوزيام دوز، او تزيد 15 جور ابري باش راك ايمونيزي. كوم رانا داخلين في لا كاتريام فاك، on n'a pas le temps d'attendre 45 jours. On peut être infecté par la période هذه. Donc le Johnson a des destiné les malades tarés. يعني الناس اللي عندهم امراض. يعني un sujet âgé qui a plus de 60 ans, ou un sujet diabétique, ou un sujet qui a de la tension, ou un sujet qui a de la chimiothérapie pour un cancer, ou un sujet obèse. Il était le Johnson. Pourquoi? Parce qu'il était le vaccin, après 15 jours, il est immunisé. Ce n'est pas le meilleur vaccin. Il prend donc des sujets qui ne sont pas tarés. Ceux qui ont plus de 30 ans, ils ont à choisir entre l'AstraZeneca ou le Sinovac. Il est qu'un insan ما عنده حتى مرض، ما عنده aucune maladie، ما عنده السكر، ما عندوش la tension، ما عندوش مرض القلب، ما عندوش l'obésité. Il n'est pas très âgé، يعني عنده بين 30 و 50 سنة. من المستحسن يدير l'AstraZeneca. Il est qu'un insan عنده une de ces maladies où il a plus de 50 ans, mais depuis qu'il dit le Sinovac. Le Sinovac, خير يعني كيعود الانسان ماهوش كبير بزاف العمر وما عنده aucune maladie ماهوش سمين اكسيتيرا يدير لو سينوفاك. انا هذاك لو سبوتنيك دابري مي كونستا دابري سكو جي كونستاتي وشفت لي مالاد اللي دارهم ودرت لا سيرولوجي لقيت بلي الانسان كيديرو ما يكتسبش مناعه كبيره بزاف. دونك عندي لو جونسون وعندي لو سينوفاك وعندي لاستار. Là, il faut le faire, le temps ne permet pas de patienter. Là, il faut faire la vaccination en urgence. Première procédure à suivre, on va dire la sérologie ou l'FNS. Je trouve la sérologie supérieure à 5, je ne fais pas de vaccin. Inférieure à 5, le taux d'immunoglobulines, les IgG. Inférieur à 5, je dis le vaccin. Là, je rappelle, le Johnson pour les sujets âgés et malades, parce qu'il est en une seule dose. يعني اي انسان يعود عنده اكثر من 50 سنه ولا يكون عنده ديابيت ولا لا طونسيون ولا القلب ولا الكونسير يدير لو جونسون يا اما لو سينوفاك. Moi je ne conseille pas l'Astra, le vaccin Astra, mais لازمش يديروا الانسان اللي عنده plus de 55 ans parce qu'il y a eu quelques accidents من قبل. بصح c'est un excellent vaccin. وعندي le Sinovac qui est disponible. Les vaccins راهم كاينين راهم في les centres de santé, les dispensaires وراهم في les pharmacies. Donc la seule chose بقى لنا هذا الوقت بقى لنا la seule issue de secours c'est la vaccination. ما كاين لا تباعد لا كمامه لا ما كانش c'est la vaccination برك. Donc je lance un appel à tous les Algériens ووجه نداء لجميع الجزائريين باش يروحوا يديروا اللقاح التلقيح تاعهم. Parce que qui dit un qui est vacciné, un type qui est vacciné, il tombe malade. Mais s'il ne tombe pas malade, j'ai eu des patients qui sont vaccinés, mordos, ils ont été contaminés. Ça a donné une forte grippe. Parce que ما نحبوش la forme grave. ونزيد je rappelle beaucoup, نزيد نذكر باللي راهو الفاريون هذا راهو خطير جدا جدا جدا. دونك الوسيله الوحيده باش نتفاداه باش يكون عندي اللقاح. J'ai un malade, ça fait 3 semaines, un type de 70 ans. Il est vacciné Sinovac. Il a ramené sa femme et sa belle-sœur. مرته في عمرها 60 وخت مرته عندها 58. جابهم ça fait 3 semaines. جابهم dans un état critique. Les lymphocytes نتاع les malades هذو كانوا à 6%. La femme de 56 ans, يعني خت مرته, elle est décédée le soir même chez elle. مرته دوكا راهي sous oxygène. ولادو après 5 jours جاو ولادو كامل. Ils ont été infectés. Bon, c'est pas la forme grave. Le seul اللي ما مرضش c'est lui. هو برك اللي ما مرضش، هو اللي يدي فيهم. مرته راهي مريضه بالاكسجين، خت مرته elle est décédée. ولادو كامل مرضوا. Le seul اللي ما مرضش هو. Pourquoi? Parce qu'il est vacciné بها الفاكسان سينوفاك. Donc وجه نداء لجميع الجزائريين باش يروحوا يديروا التلقيح في اقرب الاجال. ما نديرش تلقيح سون بيلون، ندير التلقيح تاعي ابري افوار في لو بيلون. فوالا. النصيحه الاخرى اللي نقدر نوجهها للمواطنين الجزائريين
يتجنبوا التجمعات. ما بقاش هذاك لو جال هيدروالكوليك والكمامه، تتجنب التجمعات. وين كاين الغاشي ما نروحش، ما نروحش لي فات، ما نروحش الجنازات، ما نروحش لي موسكي، ما نروحش القهوه، ما نروحش الريستورون، ما نروحش فوالا، نتجنب التجمعات. وربي يحفظ ان شاء الله جميع الجزائريين. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. السلام عليكم.